بسم الله الرحمن الرحيم. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ دگی روایت نی اللہ کی نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیدو پرمی مددی متمنگا کی نماز سولی بی نپی رمضان تھا کی روزہ ہیلی بی نپی عزت آبرو کی شرمگا کی حفاظت توری بی نپی امسن مواگی فرما بردار نپی مواگی وائل بی نپی سنگو جنت کی اپام بتھوندگی چنگن بی گنی مسند احمد. حدیث اسی دا نماز متمنگا پابندی کی ساتھ سولی بی نپی سنگ رمضان تھا گی روزہ ہیلی بی نپی سنگ عزت کی حفاظت توری بی نپی سنگ عزت پونگاک سے لبی نوپی سنگ امسن مواگی وائل لبی نوپی سنگ بو جنت کی چنگنگ با تھونگ دگی چنگن بی گنی ہائن تاک پیری. حضرت انس رضی اللہ عنہ نا اللہ کی نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دگی حدیث اسی بو روایت توری مدودی نوپا امنا ماگی بیوی دا یمدگی تھوک متم دا یمدگی تھوکن حرم نپی ادو گی مپا نارمی نپی ادو نا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم گی مناکت می تھارگ ہنگلی اپا نادن لئی ای گی شوہرنا یمدگی تھوکن حرم ای اپا بو ینگ بچت پا یاگدرا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا نواگی وا یاو نواگی وا الو ہرے کھرنی گی متن دا نپی ادو گی مپا ادو سیرے نپی ادو نا می تھارگا ہنگلی ایپا سیرے ای چتپا یاگدرا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا ہرے ای نن نواگی وا الو نواگی اطاعت تو ادو گی متنگ دا می تھارگ اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا حیلی نن نا نواگی وایا بگی مرمنا اللہ رب العزت نا نپاگی مغفرت تو بیکرے لوئی نمکتگی ہے نفبینو پی. حضرت ابو حریرہ رضی اللہ عنہ دگی روایت نی نپا منا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا ہنگلم می لوئی نمکتگی ہے نفبی نپی کرم بنپی نو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہ ہیدوک پی رمی مدو دی نپی پن مکتگی لوئی نمکتگی ہے نفبی نپی دی ادو گم بی نپی ادونی ماگی مائکی دا موان ینگ لگ پا متم دا موان موا ادونا ہراو ربا موا ادونا مابو اورگا ہراو ربا اما سن موانا واہائی با خودنگ مک یاری بی نپی اما سن جان اما سن مال گی معاملہ دا موانا پام دا با پوت موانا پام دا با تھبک تا موا گی مخالفت تا ادری بی ادو گم بی نپی ادو لوئین مکت گی ہے نفہ بی نپی نی نسائی شریف. ادو گم بی نپی جس نپی بو موانا اورگا ہراو ربا مواگی وائل لبی نپی امسن جان مال گی حفاظت توری بی جان مال گی متانگ دا مواگی مخالفت تودری بی نپی سنگ دو لوئی نمکت گی ہے نفہ بی نپی نی ہائن حدیث سید تکبیری. حضرت ابو حریرہ رضی اللہ عنہ دگی روایت نی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا نپا امن ہنگی یا رسول اللہ فلا نپی اما یامن یامن نفل نماز سولی نفل روزہ سو ہیلی صدقہ خیرات سو یامن یامن توی لیکن نپی ادو پڑوسی تھنگ نوائی نبدا لیبا می سنگ بو چن نوائی ہندے تکلیف پی وحی وطا فجدے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہ حرمی نپی ادو دوزخ تچنگنی نپا ادو نا مکہ ہنگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
فلا نبي أمنا نفل نماسو يا نسول بنعم جدي نفل روزاسو هيل بنعم جدي صدقة خيراسو تو بنعم جدي پنیر خردی صدقہ تو جائی لیکن چننا کنام ابو نمائی ہندبتو دے وحی وطا فجائی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا حرمی نپی ادو جنت تچنگنی مسند احمد مشکات شریف اللہ تعالی نا مومن مسلمان پنم اپو جنت فنہن بی بسو ویسنو آمین جہنم دا نپی کی مسنگ نہ ہے نا یامگنی حری باسی کریگنو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما دگی روایت نی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نائدوک پر امی مدودی اینا جنت تیم متمدہ ایام با لائر بنا وینوی حیب دی لائر بگی مسنگ نہی نیامی اینا جہنم دیم متمدنا ایام با نپیتنا وینوی نپیگی مسنگ نہی نیام نوی ترمذی شریف حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دگی روایت نی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے بیان تورمی بیان دا احان احان بدا تھموئی نو تھبوا ہے رمی ادو گی متنگ دا نپی سنگ دہائی اے نپی سنگ یام نیام نصدقہ خیرات تو تھو مرم دی دوزخ تا ایام با نپی ناکتنی مرم اسینا صدقہ خیرات یام نیام نتو تھو نپی امن ہنگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوزخ تا نپی گی مسنگ نہ ہے نیام بنی ہری باسی کری گنو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہائی بیرمی لکسرتی لعنی کن یام نلعنت توبگی مرم ننی ہائی بدی نپی سنگ یام نلعنت انتوی ادو گی مرم ننی جہنم دا نپی گی مسنگ نہ ہے نیام بنی ہری باسی حدیث اسی گی راوی نہائی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی مراد مواگی ناشکری تو بنی ہائی بدی نپی ایام با مواگی ناشکری توی حدیث اسی گی تشریح دا حضرت الاستاذ حضرت مولانا مفتی سعید احمد پالن پوری رحمت اللہ علیہ نا محق کی لارکتا سمن پلی مدودی موانا پنسی چپا پیچا پیتھکتنا کریم واتنا بہو نرگا ننبا ما تھنگدبا متمدہ پوت اما وات پا متمدہ ہیک تہائی نیوم دا لاک پدگی کریم اکتی پیر بنو نیوم دا لاک پدگی ننبا اما تا تھنگدر بنی ہائی مواگی تووی من کھنگ دے ناشکری تووی مرم اسی ننی جہنم دا نپی گی مسنگ نہ ہے نیام بنی ہری باسی حدیث اسی گا مانبا حدیث امسو بخاری شریف تلائی حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ دگی روایت نی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم عید الفطر نترگا عید الاضحیٰ دا عید کی نماز سول بگی دمک عید گا دا چپ متم دا نپی کھرگی مناک تگی سملمی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا نپی سنگ ادو دہائی اے نپی سنگ صدقہ خیرات یام نیام نتو تھو مرم دی جہنم دا نپی گی مسنگ نہی نیام نو حل لکھی نپی سنگ ادو نہنگی یا رسول اللہ کری مرم گنو ہائی بدی جہنم دا نپی گی مسنگ نہی نیام گنی ہائی رباسی کری مرم گنو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہائی نکھوئی لعن تان یام نتوی امسن مواگی ناشکری توی مرم اسیننی بخاری شریف کانبا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہ جہنم دا نپی گی مسنگ نہی نیام نا ارمی اللہ نہ ناراض اوئی با می سنگ اللہ نہ ساوری با می سنگ ادو کھکتنی جہنم دا چنگ دوری با صدقان اللہ گی اصاو ببو فہلی حدیث تلائی ان الصدقت لتدفئ غضب الرب تا
تسيغ نمك صدقانا الله جي أساو ببو إنك تهلي ترميزي شريف مرم أسينني صدقاء يامن يامن توحين حكم توري باسي الله نا عمل جي توفيق بيبي بو إسنو مؤمن مسلمان پنا مقبو جهنم جي ميد جي كان بيبو إسنو آمين وآخر دعوانا الحمد لله رب العالمين.